السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک، شکر ہے اللہ دا۔ توں سݨا مٹھو خان، خیر ہے، خیریت ہے؟ جی ہاں سئیں، تساں سݨاؤ۔ اللہ دی رحمت، شکر ہے اللہ دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توں سݨا۔ سݨاؤ کوئی مہنگائی، جیڑھا ہے پٹرول ودھائی گھٹائی کھڑن، کیا سسٹم ہے؟ پٹرول ودھائے نے تے گھٹائے نے۔ مٹھو خان، پتہ ہے ڳالھ کیا ہے؟ اے جیڑھی حکومت ہے نا، اے ہے بے وقوف۔ اے انہاں کوں کیا ضرورت ہے گھٹاوݨ دی؟ ہک ہا بادشاہ تے اوندے علاقے دے جیڑھے تنور والے ہن، انہاں روٹی ودھاوݨ دا پروگرام بݨایا، بھئی اٹا مہنگا تھی ڳیا، تھوڑا مہنگائی تھی ڳئی، ایکوں روٹی دا جیڑھا ریٹ ودھینے ہیں۔ تے انہاں آکھیا بھئی آپاں ایں کریندے ہیں، روٹی the rate کر ݙیندے ہیں 10 روپے۔ اچھا۔ پہلے 5 دی وکدی پئی ہے۔ تے انہاں آکھیا بھئی ہݨ ونڄوں بادشاہ کول، اوندے کول اجازت گھننے ہیں تے آپاں سویرے روٹیاں the rate ودھا ݙیسوں۔ او سئیں جیڑھے 8، 10، 15، 20 جیڑھے تنور والے ہن کٹھے تھی تے بادشاہ کول پہنچ ڳئے، اوکوں آکھنے سئیں بادشاہ سلامت، مہنگائی تھی ڳئی ہے، ایویں ایویں ڳالھ ہے، اساں روٹی the rate ودھاوݨا چاہندے۔ او آکھے کتی لاوݨا چاہندے؟ انہاں آکھے سئیں 5 روپے ودھینے ہیں، پہلے 5 دی روٹی ہݨ 10 دی تھی ویسی۔ او آکھے وند 20 دی کر ݙیو۔ تنور والے حیران تھی ڳئے بھئی اے کیا تھی ڳیا؟ او آکھیا تساں ونڄو 10 دی جا 20 روپے دی روٹی ویچو۔ تنور والے خوش تھی ڳئے، آ ڳئے، روٹی 20 دی شروع تھی ڳئی۔ صحیح۔ عوام بیچاری جو پریشان تھئی، بادشاہ کول ڳئے، سئیں بادشاہ سلامت، مہربانی کرو، روپیہ 2، 3، اے تاں سدھا 20 روپے دی روٹی ہے، 15 روپے ودھا ݙتے نے۔ صحیح۔ بادشاہ آکھیا انہاں دی ایسی دی تیسی، تنور والیاں دی، میں ݙیکھو انہاں نال کریندا کیا۔ صحیح۔ اوں سئیں تنور والیاں کوں سݙوا گھدا، فوراً جلدی پڄو بھئی۔ او آکھیا خبردار روٹی 20 دی ویچی، تساں روٹی 10 روپے دی ویچݨی ہے۔ آکھیا پاکستان کوں اوہو لالی پاپ ݙتے نے۔ او اچھا، او ول مزے دی سݨ، او ہی انہاں خود نہیں ݙتا حکومت نے۔ صحیح۔ اوندے جی بڑا راز ہے۔ اچھا۔ جیڑھے ٹرانسپورٹر حضرات ہن، انہاں آکھیا اساں احتجاج کریندے ہیں۔ صحیح۔ اساں ٹرانسپورٹ بند کریندے ہیں۔ ٹھیک۔ ساکوں تاں وارے نہیں آندا۔ وارے نہیں آندا۔ تے اݙوں بساں والیاں وی آکھ ݙتے۔ اچھا، تاجر تنظیماں انہاں وی آکھ ݙتے، انہاں آکھیا بھئی اساں احتجاج کریسوں۔ اچھا، مزے دی سݨو، احتجاج وی تھئے۔ صحیح۔ گوجرانوالہ، حیدرآباد، ایویں ہی ݙوجھے علاقیاں اچ وی، شہراں اچ وی تھئے۔ اچھا، اݙوں تحریک انصاف والے آکھیا ایتوار ساݙا احتجاج ہوسی مہنگائی دے خلاف۔ حکومت ݙٹھے، انہاں آکھیا یار اے تاں کم غلط ہے، اے تاں سارے ساݙے خلاف کھڑے تھیندے پئن۔ ایمرجنسی وزیر اعظم صاحب قوم نال خطاب وی کر گھدے۔ اچھا۔ اور پٹرول the rate he گھٹا تے 300 دے 80 روپے کر ݙتے نے۔ اے کا حالات ہے؟ یعنی کہ انہاں کوں جیڑھا احساس ہے، او عوام دا کائنا ہئی، انہاں کوں اپݨی کرسی دا احساس ہے۔ ٹھیک۔ ݙیکھو، مشکل وقت ہر ملک دے آئے، مشکل ٹائم آ ویندے، مشکل ٹائم ہر ملک دے آندے، لیکن پاکستان کوئی دنیا دا واحد ملک ہے، جنگ تھیندی ہے امریکہ تے اسرائیل دی، مثال ݙیندا پیاں، تے مہنگائی آ ویندی ہے پاکستان وچ۔ جنگ تھیندی ہے انڈیا تے اپݨا سری لنکا دی، مشکل جیڑھا ٹائم ہے او پاکستان وچ آ ویندے۔ افسوس یار، کیا انہاں دے پالیسیاں ہن، کیا حکومت دا انہاں دے کردار ہے، سمجھ نہیں آندی۔ جیڑھے ملک وچ جنگ چھڑی کھڑی ہے، جنگ تھیندی پئی ہے، انہاں دے اتنی مہنگائی کینی کیتی۔ ہاں، اے ایران دی میں تیکوں ݙسیا نا، جیڑھا حالت جنگ وچ ہے، اوندی ہک عوام، اوندی ہک بچی ہئی، او آہدی پئی ہئی، ہک یعنی کہ اوندی بچی، او انٹرویو ݙیندی پئی ہئی، بھئی ساݙے کول تیل دا جیڑھا ریٹ ہے، او 15 روپے ہے۔ تے پاکستان کوں تاں، انہیں تاں جہازاں کوں حالی تک روکا ہی کائنی ڳیا اور سستا پٹرول ویندا پئے۔ ہاں۔ او پتہ نہیں کیوں مہانگا کیتی کھڑا۔ کیوں کیتی کھڑا؟ کیوں کیتی کھڑا؟ اے انہاں دے حالات، اے انہاں دا او کردار ہے۔ اچھا، ٻئی مزے دی تیکوں ڳالھ سݨاواں، اے جیڑھا پٹرول the rate ودھائے نا، انہاں کول ٻیا آپشن کائنی۔ انہاں کوں ہک تاں کوئی قرضہ کائنی ݙیندا پیا ایں گورنمنٹ کوں۔ او آہدن کوئی نہ بھئی۔ اچھا، اوندے بعد سعودی عرب، چین تے دبئی، یو اے ای، انہاں آکھے بھئی ساݙے تاں ݙیو پیسے واپس۔ اچھا۔ دبئی والا ݙتی ہے 17 تاریخ تک وارننگ کہ ساکوں ساݙے پیسے ݙیو۔ اچھا۔ انہاں کول پیسہ ہے کائنا۔ ہݨ انہاں نے او پیسہ انہاں کوں ݙیوݨے۔ اچھا، ݙوجھی ڳالھ، انہاں کول پیسہ کائنی اور جیڑھا قرضے دا سود ہے، او ایویں قرضہ چا چا تے ݙیندے پئے۔ اچھا۔ اپݨے ملک دی معیشت ہے بالکل تباہ تھی چکی ہے، بے روزگاری ودھ چکی ہے۔ صحیح۔ پہلے آپاں کراچی اچ سݨدے ہاسے نا بھئی اے ڈکیتی یا اے، ہݨ پنجاب اچ ایہو کم ہے، اتھ ایہو حالات تھی ڳئے عوام دے۔ ظاہر ہے جب عوام غربت بالکل خجل خوار تھی ڳئی ہے۔ کوئی حالات نہیں رہ ڳئے۔ بہرحال، کجھ نہیں آکھ سڳدے، بس اساں دعا کر سڳدے ہیں کہ یا اللہ ساݙے حکمراناں کوں وی ہدایت وی ݙے اور پاکستان دی یا اللہ حفاظت کر۔ آمین۔ باقی سارے ملک دی حفاظت کوئی نہیں، اجاڑݨ دے چکراں اچ تاں سارے ہن، حفاظت واسطے کوئی کائنی۔ اللہ رحم کرے، اساں دعا کر سڳدے ہیں، اساں اپیل کرینے ہیں گورنمنٹ کوں کہ خدارا انہاں غریباں دا حال کوئی ݙیکھ گھنو، غریباں دا تاں ککھ نہیں بچیا پیا۔ اللہ تعالیٰ رحم کرے، آمین ثم آمین۔